زہد پہلوان ملتان پٹا خطرہ پہلوان حسنین پہلوان لابرالا پٹا فلک شیر لابرالا کشتی داما مہینہ باوی تیری براؤ جمعہ ہفتہ جیندے وچ کھڑوالا مالو کمر فیصل آباد الا اکبر کمبھار تانگنے والا شاہدیب فیصل اپنے تانگنے والا شہزاد کسائی سامنے آون سو روپیہ کڈیا ویل دا بندے اگر لالچی لال تقریباً میلا مالک چھتن شاہ گروپ جانا میں چاہیا شاباش کیا بات پہلوان سلیم پہلوان سارے جوان علاقے کے سوال لا رہے ہیں تمام دوستوں کو کانڈا میلا مالک وچ کھڑے اتوار قصبہ سوال لا رہے منگل والے رب دین بہت بالے جانے مشہور والا چوک آج بس آپ کو رہے ہیں